بسم الله والصلاة والسلام على رسول الله آله الطيبين الطاهرين. هذه حمامة قميري مسكناها عند الحمام، نبغى نفكها. يلا يلا يا شباب، يلا يلا. لا لا خله، فك يا احمد، فك فك فك، خلها تطير، فك يا اروى. هذه طارت. يلا لا تجي، لا تجي مرة ثانية، يلا امشي. خلنا سعد، خلنا نشوف فروخ. ان شاء الله الفروخ شبعانة. هذه طبعا ثلاثة الفروخ، هذا الابيض، هذا الاسود، هذا الاحمر. خلهم خلهم خلهم، عادي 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 يتهاوشون، ما هو مشكلة.